الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة، أن يكون لهم الخيرة من أمرهم، ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا. وقال النبي صلى الله عليه وسلم: أيما رجل تزوج امرأة على صداق ولا يريد أن يعطيها فهو زان. اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گلے میں ڈال دو طوق محمد کی غلامی کا۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمدی۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ ءَ مارا و شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ رب کائنات منا سمجھائینگ ءِ، مارا شمارا سمجھگ و عمل ءِ توفیق نصیب بفرمائینت۔ عزیزان گرامی، مروچگی جمعہ ءِ موضوع ہم گزشتہ جمعہ چی ہمائی گما پیوست انت اور انشاءاللہ اے موضوع مروچی آخری قسط انت۔ دو قسط ءِ توکائیں بس۔ تو عرض کنگ ءِ مطلب اش ات کہ معاشرہ ءِ توکا، ماحول ءِ توکا نکاح ءَ را عام بکنت۔ بغیر نکاح ءَ اسلامی معاشرہ پاک دامنی ءِ گوما شری ءِ وڑیا شت نہ کنت۔ ہمے وجہ انت کہ اللہ اور آئی ءِ رسول ءَ منا و ترا قرآن و حدیثانی تہا بار بار ہمے ترغیب داتا کہ نکاح ءِ وقتی کہ شمے عمر کیت، نکاح بکنت۔ چیا کہ مستریں چیز تقوی انت، تقوی نکاح چی حاصل بیت۔ لہذا غیر تقواداری زندگی گوازینگ خطرہ چی خالی نہ انت۔ تو وتارا چہ خطرہ چی کشگ یک ضروری چیزے۔ ہمے وجہ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیت، یا معشر الشباب، او نوجواناں، من استطاع الباءة فلیتزوج، شمے توکا ہر کجام مردمارا گنجائش ہستیں، آ لازم نکاح بکنت۔ یک مردمے کہ وتی توکا گنجائش گندیتیں، آ نکاح بکنت۔ فإنه أغض للبصر وأحصن للفرج، چیا کہ اے نگاہانا جہل کنت اور عزتانی حفاظت کنت۔ مردمے یعنی چم و نگاہ درو با عزت بنت، لہذا نکاح ذریعہ چی وتارا عزت دار بکنت۔ ومن لم يستطع فعليه بالصوم، اگر شمے توکا کسی آرا گنجائش نیست، گڑا آ روچگ بداری، فإنه له وجاء، چیا کہ اے روچگ آئی واسطہ وت یک، یعنی کہ آرا عزت دار کنت، آئی ہما شہوات کنٹرول کنت، آئی واسطہ وجاء جوڑ بیت۔ تو مقصد اشی کہ شریعت نکاح ترغیب دا، اگر نکاح نبی گڑا روچگ ذریعہ چی وتارا کنٹرول بکن، لیکن دگہ صورت نیست۔ دگہ مطلب اشی کہ تئی واسطہ شریعت تا کوئی اجازت نہ داتا۔ مروچگیں دور کہ نازک ترین دوری، انٹرنیٹ و موبائلانی دور انت۔ مروچی کہ ویڈیو کال وغیرہ پہ آسانی سرا یکی دومیا را دیم پہ دیما گندگ آسانیانی سرا بنت۔ واللہ کہ ای دور توکا نکاح کنگ لازم ہر ہما مردم سرا کہ گوشی کہ ما پاک دامن والا زندگی بگوازین۔ لہذا شریعت تارا، شریعت قانون مردم وتی دستا مزوریت اور نکاح را یک گونڈیں چیزی تصور مکنت۔ نکاح مردم بکنت کہ نکاح، اللہ رسول فرمائے، "النکاح من سنتی"، نکاح منی سنت انت۔ لہذا نبی سنت تارا سنت سمجھ کر من تو بکنا۔ بلے افسوس کہ مرچی ہندوانہ رسم میں توکا اتکگ انت۔ مروچی نکاح امینچو مہنگا بنتا مسلمانی معاشرانی توکا۔ جنک پیداک بی، آئی بزگیں پت جمع کنان جہیز واسطہ دگہ جاگہ، مئے کرا چو مبات۔ جنک بغیر جہیز آئی نکاح نہ بیت۔ آ تیار نہ بنت زورگا۔ بلائیں، یعنی کہ گاڑی کاینت و جہیزانی سامان کے بھی کہ ای لوڈر اشانا لائنت نہ کننت، ہمینچو سامان بزگ دنت۔ تو ای وڑ یعنی کہ مردم سرا ظلم بہ بیت۔ شریعت تا کجا ای وڑ گوشتا؟ بی بی فاطمہ واسطہ اللہ رسول چیز مطلب جہیز دات کہ باری تئی بہ بیت۔ لیکن چیا انچو مشکل کتا؟ بس دیکھا دیکھی ہندوانی رسم میں توکا اتکگا، ہندوانی ترتیب میں توکا اتکگا۔ تو ہندو یک جہانیاں، آ صرف ہمیں دنیا تک محدود ہیں بس، لیکن مئے ای دنیا تک نہ انت۔ لہذا مارا اللہ جو حکم داتا، اگر شمارا نیست کہ بھی وتی چکا سور بھی دیت، اللہ پاک فرمانی، من پدا شمارا غنی کئی۔ ای آیت توکا اشارہ موجود ہیں، اگر تو وتی چکانا پہ نیزگاری دات، گوں گورے گداں اگر تو آرا دات، اگر تو آرا معمولی یعنی کہ جہیزی گما، مہری گما دات، اللہ پدا انشاءاللہ ترارا غنی کنت۔ اللہ قرآن توکا فرمائنگا۔ لیکن ما گوشاں نا تکہ من چمے ون نہ گندی، یعنی مئے و بھروسہ و توکل چہ اللہ نیمگا توبہ نعوذ باللہ شتہ گارے۔ نتیجہ چی در کیت؟ چک بیراروی شکار بنت۔ ای دورا چکارا ذمہ دار کنگے واسطہ جلدی آئی نکاح بکن، تاکہ غلطی سوسائٹی، غلطی سنگتانی ہمراہداری خراب مہ بیت، تاکہ غلطی گدرنگ آرا تباہ مکنت۔ وقتی کہ آئی نکاح نبی آ غلطی جاگہ رو، وقتی کہ کسانی تو آرا نکاح کنے، انچو کہ بالغ بیت، آ ذمہ دار بیت۔ آ وتی جنین گوما، پر چکانی گوما ذمہ دار بیت، انشاءاللہ امید ہے کہ آ غلطی راہ نہ روت۔ ذمہ دار بکن، ما گوشاں نہ تکہ پادانی سرا نہ اوشتی، چو مطلب شی سور دیت کہ تو پادانی سرا نہ اوشتے۔ تو بہرحال کہ شریعت ای وڑ نہ گوشی، شریعت گوشی تو آئی ءَ ذمہ دار کن، اللہ گوشی من وت آرا غنی کے۔ بلے نو ای چیز سمجھگے واسطہ پدا ما ایمان طاقت لوٹیت۔ دنیا چمانی گو چارے گڑا حقیقت ہمیش ہے، بھئی جب تک پادانی سر نہ اوشتاتا باندا جنی پدا چکو بھی کجا چی ورا۔ مئے مصیبت ہمیش ہے کجا چی ورا۔ مئے پریشانی ہمیش ہے کجا چی ورا۔ تو بہرحال عزیزاں، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، نکاح واسطہ کدی بھی دینداری بس بچار۔ واجہ اے یعنی ضروری نہ کت کہ تو وتی خاندان توکا نکاح مکن یا شریں جاگہ نکاح مکن یا وتی خاندان چہ ہٹ کر نکاح بکن، لیکن وتی خاندان توکا بھی دینداری بچار۔ کجام مردمارا کہ دین پسند انت، دیندارا، دیندار گوما کہ تو نکاح کرے، تئی زندگی شر گوزیت۔ سبحان اللہ، سرکار دو عالم محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرمائنگا انت، تنکح المرأة لأربع، چار سبب چی مردم روت و نکاح کن، مردم جاگہ یا روت و وترا ٹہینیت، چار سبب مردم چاریت۔ لمالها ولحسبها ولجمالها ولدينها، یا تو آئی مال، یا آئی حسب و نسب، یا کہ آئی حسن و جمال، یا کہ آئی دینداری۔ فاظفر بذات الدين تربت يداك، تو برو دینداری پہ وتا شواز کن، برو دینداری وتی واسطہ بچار، تئی دستانا اللہ آباد کن۔ یعنی برو دینداری بچار، برو دینداری وتی واسطہ بپٹ۔ دیندار توکا یعنی ایشیں کہ تو پدا غم نہ بے۔ دیندار کروڑ پتی بہ بی تو پریشان نہ بے۔ دیندار اگر کلدار یارا نہیں کہ تو چرائی چی انشاءاللہ پریشان نہ بے۔ دینداری انچی بلائیں چیزی۔ یک سکیں غریبیا، یک دینداری جنکے بارا اشکو کہ سکیں اللہ ترسی، سکیں دینداری، وتی پیغام نکاح را دات۔ وقتی کہ شب زفاف بوت، گڑا ایشی کرا ہچ نیست ات اور لہتے نانی ٹکر اتاں۔ ایشانا مطلب ایشی کہ یک چیزی توکا مانی کت و تری کتنت، بلے صبح تک میسنت و شتر بنت۔ گڑا وقتی کہ ہمیں جنین آدم ای سینارا دیست، گروگا لگت۔ گوشی کہ ما ایشی ءَ گوشت کہ من زانی تو گروگا ئے کہ منی ورگ اے وڑا سرتگیں اور ما ایشاں مینیں چیا کہ صبح تک نرم با، ورگ ءِ قابل باں۔ بارے تو گوں من گزارہ کت کنے نہ کنے، اولی روچیں تو گروگا ئے۔ جنکا جواب دا، من اے واسطہ نہ گروگا اوں، من ہمے واسطہ گروگا اوں کہ آ چیز کہ من لوٹت منا نہ رست۔ ما اللہ کرا دعا کتگ ات، منا غریبیں مردے دیندارے اللہ بداں۔ ما اشکتا کہ تو یک دیندارے ئے، نمازی ئے، قرآن وانے ئے، بلے ترا اللہ ءِ سرا ہمینچو بھروسہ نہیں کہ باندا اللہ ترا روزی داں، تو شپی ءَ چی پکرا ئے؟ ہمے چیز ءِ وجہ چی من گروگا اوں۔ ہمے غم ءِ وجہ چی من گروک پیدا کہ بانداتی نہ مرچی ترا شپاشی غم ءِ۔ تو بہرحال کہ دینداری، واجہ فرمائے، دیندار بگر تو آزاد وشحال بے۔ حضرتا گوشتگ کہ سبب چاراں در خیال، مرد بندی گوں مہوشا پیمان وصال، یا پہ بمال و یا نسب یا حسن و جمال، تو بگر دیندار کہ بے آزاد و وشحال۔ واجہ فرمائے، دیندار بگر تو آزاد و وشحال بے۔ دینداریں جنین سانگ بکن، جنین واسطہ دینداریں مرد۔ من گوشاں گوں تو اگر تئی دلگوش گوں منی، حضرت قول راست و برحق و روشنی۔ اے جہان سامان دو روچا کار شر کنی، بہترین سامان اے جہان نیکیں جنی۔ نیکیں جن اے جہان بہترین تئی سامان۔ تو من تو مال چاراں، دبئی والے شرابی قبولیں، ڈنی آ ڈنی ملک وطنی ہرچ وڑے قبول انت، لیکن اگر دینداری بزگی قبول نہ انت، بالکل آرا قبول کنگا کس تیار نہ بیت۔ تو نتیجہ چی در کہ آ مرچی دبئی باندا کینسل، خلاص۔ گڑبڑی کتگی، چمانی آ پنگری گتگا، خلاص، نو نیلتی دبئی نو لچکاری ہے۔ تو بہرحال کہ دینداری بگر، لیکن مانا ما گوشن نا لازم کہ آرا کول بلوچن یہ چرپ بی بی، چرپ۔ چرپی نے مگیری۔ تو بہرحال یک صحابی واقعہ انت، بلکہ یہ ٹیم اسلام قبول نہ کتگ ات۔ باز سکیں، سکیں سیاہیں، سکیں بدرنگی، دنیا ءِ توکا ہچ حسن آرا نیست ات۔ اسود ءَ مشہور ات، ہر کسا گو سیاہو، یعنی عربی اسود سیاہو، یا کہ تو یک کرا بگوشے او سیاہل، یعنی اے ٹیم اسلامی قبول نہ کتگا، مخلوقانی کرا نام سیاہلا، سیاہ و سیاہل ہمیں وڑا۔ سعد نام انتی۔ تو سعد ہر جاگہ رو، کس اشرا رشتہ نہ دنت، کس اشی رشتہ دیگا تیار نہ بیت۔ چیا کہ آئی ءَ را سیاہی ءَ چہ علاوہ بالکل آئی ءِ توکا یعنی حسن جند نیست ہوا۔ جیسے کہ مردم آزانی توکا نمک بھی چو بھی نیت، یکدم بدرنگی ہے، یعنی انتہا۔ آخری ءَ سک دل وارگ بوت۔ سبحان اللہ، اتک اللہ رسول دربارا۔ فرمانگا لگے، یا رسول اللہ، من بھی جنت ءَ شت کئی یا نہ کئی، من گوں وتی ای سیاہی و ای بدرنگیا۔ واجہ فرمائے، اگر تو ایمان بیارے، پرچہ تو جنت ءَ شت نہ کنے؟ لازم تو جنت ءَ روے، اگر تو ایمان بیارے، اگر تو اسلام قبول بکنے تو جنت ءَ روے۔ گڑا اے صحابی وقتے کہ جنت ءِ بارہ اشکن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم جنت ءِ تعریف دات، حور و غلمانانی تعریف دات، تو صحابی ءَ را اللہ رسول فرمائے کہ تو گوں ہمے سیاہی ءَ قیامت ءَ نورانی بے و جنت ءَ روے۔ اشی ءَ کلمہ ونت، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ پدا فرمانگا لگت حضرت سعد اسود رضی اللہ عنہ، یا رسول اللہ، ما ہر لوگے شتگوں، ما ہر در کٹکٹائیں تا، ما ہر جاگہ شتگوں، منی شکلا گندن، کس منا رشتہ نہ دنت۔ یا رسول اللہ، منی دل نکاح مانے تک ما نیکیں راہاں گام گیج بی بی۔ اللہ اکبر۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک شریں اعلیٰ خاندانی، عمر نامی اعلیٰ خاندان، عمر بن وہب، اعلیٰ خاندان مردمیت۔ اشرا یک جنکی است نشتگیں سیاہ سری، انتہائی درجہ خوبصورت، سواددار و تعلیم یافتہ، باز سمجھدار و عقلمند و ذہین و فتینہ جنکی استتی۔ دو چم ایر بکن بچار۔ اور اشی پت بھی نوک مسلمان بوتگت، ہمیں عمر نوک مسلمان بوتگت، یعنی ہما تنگت تک ہما آئی توکا سختی موجود ات۔ عام مردمار وچ، یعنی کہ ظاہر کہ وتی ہما بالاد مردمار کا لوٹی۔ اللہ رسول فرمائنت، او سعد، برو منی پیغاما عمیر بن وہب ءَ را بدے، بگو من محمد ترا پیغام دیگا ہوں کہ ما تئی جنک نکاح گوں سعد کنائینگ لوٹگا ہوں۔ ای بدرنگ و آ شررنگ۔ حضرت سعد ءَ را کہ اللہ رسول فرمائنگا سیدھا شت، اودا آئی دروازہ کٹ کٹائینت۔ عمر در اتک، سلام علیکا چی بعد گوشی، من اللہ رسول ءَ پیغام داتا کہ تئی جنک ءِ گوما منی نکاح بہ بیت۔ او حیران بوئی گپا چی، آئی شکلا را گندگائیں کہ چونی بدرنگی۔ گوشگا لگے کہ چونی گپی، اے چہ پیمی گپی، من ترا چون زرت کئی؟ برحال کہ حضرت سعد دوبارہ واپس شو، اللہ رسول خدمتا کہ بزاں منارا یہ پتا منع کتا۔ سبحان اللہ، می جنک اشکنگا ہمے گپا۔ گوشی، او منی ابا جان، اللہ رسول قاصدا را تو اے وڑ راہ دا، اے ناراض بوت و شو، اے رو اودا واجہ کرا تئی شکایت کاں۔ او منی ابا، منا قبول ایں، اللہ و اللہ رسول ہرچی پہ من پسند کتا، منا دل و ست قبول ایں، من تیار اوں شی نکاحا، من شی زورگا تیار اوں۔ او باقاعدہ قرآن ہمے آیت وانگا لگے ہمے جنک، وما کان لمؤمن ولا مؤمنہ، ہچ مومن مردین واسطہ، مومن جنین آدم واسطہ ہچ گنجائش نی، اذا قضى الله ورسوله امرا، وقتی کہ اللہ و آئی رسول یک امری، یک حکمی، یک چیزی آئی واسطہ پسند بکن، اللہ و اللہ رسول حکمی کہ آرا بداں، فرمانی آرا بداں، ہچ وڑیں آئی کرے اختیار نبی کہ آ بگوشی من نہ کئی۔ اللہ رسول پسند کتا منی واسطہ، من امرہم، اللہ رسول حکمے، ومن یعص اللہ ورسولہ فقد ضل ضلالا مبینا۔ اگر یکی اللہ و اللہ رسول گپا ممنی، آ سک گمراہ ایں اور کلم کلا گمراہ انت۔ پت ءِ چمانی ارس در اتکنت، ماتی گروگا لگت۔ پت و مات شتن دوئیں واجہ دربارا۔ وقتی کہ سر بوتاں، واجہ فرمائیں، تو منی قاصدارا واپس کو، تو انکار کو۔ گوشی، واجہ مارا معاف کن، واجہ مارا چی غلطی بوتا، واجہ ما تیار ہیں نکاح واسطہ۔ اللہ ءِ رسول نکاح دیگا انت، یک بدرنگیں مردین آدمی آرا گوں خوبصورتیں خاندانی مرد جنین آدمی گوما، اور آ جنین آدم راضی انت، خوش انت پری گپا۔ اور یہ نکاح بوت، نکاح چی بعد اللہ ءِ رسولا یعنی کہ فرمائے، برو عثمان کرا، عبدالرحمن بن عوف کرا، ترا زر دیاں اور وتی سور ءِ تیاری بکن، وتی رخصتی ہے۔ سبحان اللہ، ہمیشی تیاری شروع کتگ ات۔ ہمیں روچانی توکا بزاں جہادی بوگا انت، ہمیں روچانی توکا کفار بھی اتکگ انت۔ اور جنگ بالکل تیاری، اچانک ہی کافر اتکگ انت۔ مکہ چی کافرانی ٹولی اتکا، غزوہ احد خاطر اتکگ انت۔ تو ادا ادا وتی سامانانی تیاریاں کہ من وتی بانور واسطہ، من وتی سور خاطر شاپنگ کئیں۔ وقتی کہ آئی گوشا آواز کہ جہاد بوگا انت، جہاد واسطہ تیار ببے کہ کفار اتکگاں۔ سبحان اللہ، می حضرت سعد اسود وتی سور سامانا واپس کن، یک گھوڑائی زوری تو زہم و اسپر زوری تو وتارا گوشی، بس ما اول جہاد رہی، اول ما رہی کفارانی خلاف مڑگا، سور رندی۔ اور بلائیں وتارا، یعنی کہ پاگ جاں، وتی چہرہ مبارکینا چیر دنت کہ من کس پجا میاری، بلکہ واجہ منا بگندی شی تو چیا وتی انو اتکگے کو تو سور کتی، تو سورا وتی سور تیاری کتی۔ وقتی کہ اودا روتیں جنگا، گنداں کہ یک مردی انتہائی دلیری گوما مڑگا انت، کفارانی سرا اڑائینگا انت اور ہچ خوف و ترسی نہیں، یک شہ سواری مڑگا انت۔ وقتی کہ مڑگے توکا آخریا، یعنی کہ جنگ بیت تو آخریا ٹپی بیت تو آخریا گھوڑا چی کپیت۔ نو یعنی کہ پدا وقتی کہ شہدا چارگ بنت کہ یہ ہمیں سالونکی حضرت سعد اسود رضی اللہ تعالی عنہ، واجہ اشی سرا مبارک وتی کٹا وتی زانو ایر کنت۔ واجہ چمانی ارس رچگا لگت اور پدا واجہ برسکندگا لگت۔ واجہ پدا وتی دیم مبارک چکرینت۔ صحابہ جست کو، واجہ ای سے چیز ما ترا چی دیس؟ واجہ فرمائے، من گروگا اتک، چونے شررنگی خوبصورتی وتی لوگیا را کماری نہ کت و اللہ راہ جنگا اتک۔ وتی دل سجیں خواہشاتانا پادانی چیرا لگت مالی کتا، اللہ راضی کت۔ اے گپے سرا من گروگا اتک اور من کندگ ہمے گپے سرا اتک کہ اللہ چریشی راضی بیت۔ اور من دیم پمشا چکریت کہ اور پیدا کتا اور من نہ لوٹت کہ ما اورا بگندی۔ من حیات کہ من محمد سعد اسود اورا بچاری، موتی دیم مبارک چکریت۔ تو منی عزیز، ای پیم اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک یعنی کہ سیاہی نکاح گوں یک خوبصورت اعلیٰ خاندانی گوما کت۔ ای ثابت کت، ای ثابت کت کہ شما درو آدم و حوائی چکت۔ ای ثابت کت کہ شما توکا یعنی کہ افضل کے انت؟ ان اکرمکم عند اللہ اتقاکم۔ پدا واجہ واز فرمائیں، فرمائیں تی، یا ایھا الناس ان ربکم واحد، ان ربکم واحد، او مردمان شمے رب یکین انت، و ان اباکم واحد، شمے پت یکین آدم انت۔ الا لا فضل لعربی علی عجمی ولا لعجمی علی عربی ولا لاحمر علی اسود ولا اسود علی احمر الا بالتقوی ان اکرمکم عند اللہ اتقاکم۔ نہ عرب آرا عجم سرا فضیلت، نہ سیاہ را اسپیت سرا فضیلت، نہ اسپیت را سیاہ، نہ سہرا را زرد، کس را کسی سرا فضیلت نہیں۔ ای نہیں کہ اسپیت بگوشی مچ سیاہ شتر۔ کس را کسی سرا فضیلت نہیں۔ فضیلت ہمائی کہ آرا تقوی است۔ ان اکرمکم عند اللہ اتقاکم۔ بلے مرچی زمانہ الٹا انت۔ زمانہ جاہلیت رسم شروع انت۔ مرچی زمانہ یقین بکن کہ یکے را گونڈیں نسبی است، حسبی است، خاندانی است، وتی چکانا گونڈوان تک گوشاں، ای غلامانی گوما لیب مکنے، ای و غلاما، ای و ٹینگا، ای پلانا، ای فلانا، اشانی گوما مکپا۔ یعنی گونڈو ذہنا کسانی چی نفرت ایر کنت۔ قسم پہ خدای وڑی مردم است۔ گونڈیں چک 7 سال، 8 سال نہیں، بلائیں بلائیں وڑی گپ جنت۔ چہ اشانی خاندان، اشانی نندگ و پاداہگ، اشانی موضوع سخن ہمیش انت۔ یعنی پدا یہ سجی زندگی کو ہمیں غرور گوازینیت۔ اور اللہ را پدا چون ناپسندی کہ نہ یک مردمی آرا اللہ شررنگی داتا یا حسن داتا، انو تکبر بکا۔ ایشی تو تئی کجام کمال انت؟ تو زانا سرٹیفکیٹ داتگا کہ اللہ منا پلان خاندارا پیداک بکا؟ یہ اللہ شان ہے، کیرا کجا چی پیداک بکا، کے چک بکا؟ لہذا اگر تو شیر تکبرم برے، اللہ ترا ذات و صفاتانی توکا ہم ذلیل کا، تو ٹکئی مردم نہ بیو۔ یہ گپا یاد بدار۔ لہذا شیخ سعدیہ چون وش فرمائے، شیخ سعدیہ کو تو مزن ہے، تی ذات مزن ہے، تی خاندان مزن ہے، تو اشی توکا تواضع بکن، گڑا ترا اللہ بلند کنت۔ تو مزن ہے، غریب ہے، واسطہ کار یا بیا۔ تو وتارا مزن مکو، دنیا وت ترا بلی مزن گوشیت۔ بلی دگہ ترا واجہ واجہ بکن، تو تئی مزنی شانہ بیان بکن۔ وت دیوانہ نشتہ، وتارا وت گلائی، وت دپاری پیماز بو۔ وتارا وت گلائی۔ سمجھتے نا؟ وتی وتی اے مخلوق اچ نوشا، بلے کہ تو پات کائے گڑا تی شر آپریشن بی۔ واللہ چے چے گپ پدئی وڑے مردم آر گوشے، چے بلائے گوشی۔ گیش وتی گلاہگا نے، ہر ٹیم بچا وتی تعریف، تعریف۔ تی اگہ ذات مزنے تو کجام زہم جتا؟ ہمیں وڑ بی، تی کجام عزت پش کپی؟ شیخ سعدیہ فرمائنت، تواضع ز گردن فروزان نکوست، گداگر تواضع کند خوی اوست۔ تواضع، وتارا کم سمجھگ مزنیں مردمے شان انت۔ تو ہمینچو مزن ئے، ہمینچو وتارا کم بسمجھ، اللہ ترا ہمینچو بلند کنت۔ تواضع مزنیں مردماں را جلوہ دا۔ نو یکے وت سیاہ پیلے، مطلب کٹینگی، یک مردمے وت اگر مطلب اشے کہ چو تینک و تاپگا، نو ای اشرن شو پر جا، ای شو بکا کش رکن دی۔ تو شو ہمائی لائقی، بلے اگر آ شو نکا، اللہ بلند کن۔ اور یاد بدار، تکبر عزازیل را خوار کرد، بزندان لعنت گرفتار کرد۔ تکبر عزازیل برباد کت۔ او لعنت جیل خانہ تو گرفتار کو، قیامت تک ہر کا لعنتی دا۔ یکی اگر بدکاری کا شوم، وش شومی بلے شیطان آ روتی لعنت دا۔ یکی اگر قتل کا وش شومی چکا بلے شیطان کشی، میں حیران ہوں کہ تو شوم، وت شومی تو منا پر چے لعنت کرے۔ بلے اللہ پاک اشر لعنت چی رکھتا۔ ہما کہ ہمیشی وڑی نی بشر لعنت کا، ہر کا شر لعنت کا شیطان آر۔ چیا تکبری کت۔ چی گوشت؟ گوشتی، انا خیر من۔ من نو آدم آرا سجدہ کئی، من شی شترو۔ خلقتنی من نار و خلقته من طین، تو آرا آکا چی پیدا کتا، من آسا چی۔ من کہ آسی و من شترو، من چون آکا را سجدہ بکی؟ اللہ گوئی، منی حکمی۔ گوشی، بلے من آدم سجدہ نکی۔ شری تو کہ آدم سجدہ نہ کنے، گڑا شری گڑا تئی درگاہ تو تباہ و قیامت تک۔ تو باقی سجہیں فرشتہ سجدہ کو، جبریل وڑے فرشتہ سجدہ کت۔ لیکن ای ظالم اگو من نہ کئی۔ قتیل شفائی چونی وشی شعری۔ فرشتہ بننے سے یا رب میری توقیر گھٹتی ہے، فرشتہ بننے سے یا رب میری توقیر گھٹتی ہے، میں مسجود ملائک ہوں، مجھے انسان ہی رہنے دے۔ یعنی انسان ہما مزنے کہ مسجود ملائک اللہ جوڑ کو، انسان مزنے شانی۔ تو بہرحال اے اسود عنسی اللہ دربار پہ خوشی و پہ وشی شد۔ واجہ فرمائیں، ایشی سجیں گھوڑا، ایشی اسلحہ، ہرچی است، ایشی مال، درست ایشی لوگی کرا سر کنت۔ اور ایشی لوگی ہر 4 ماہ و 10 روچ عدت حکم دیگ۔ یعنی کہ جنت شت و سر بوت۔ اور جنت تو زانے پدا ہر کا ادھر و خوبصورت ہے۔ ادا ہر وڑا بدرنگ ہے، جنت و پدا شررنگ ہے، ادا درو خوبصورت بنت۔ تو بہرحال چیا کہ آئیے دل، وقتی کہ انسان کہ نا دل نورانی بوت، گڑا آ کامیاب ہیں۔ مستری چیز انسان ہمیشہ کہ وتی دلا نورانی بکت۔ دل گندے تئی سلیم بو، گڑا تو کامیاب ہے۔ پمیشا قرآن گوشگا انت، یوم لا ینفع مال ولا بنون الا من اتی اللہ بقلب سلیم۔ قیامت ہما دردناکیں روچ انت نہ تئی مال تئی درا کے، نہ تئی اولاد تئی درا کے۔ اودا اگا چیزی تئی کارا کے، گڑا تئی سلیمیں دلیں، تئی سلامتیں دلیں کہ ترا گون انت تو اتکگے۔ اور اشی تفسیر چی انت؟ سلیمیں دل کجام انت؟ الذي ينفق ماله في سبيل البر۔ ہر کجا مردم نیکیں کارا، نیکیں راہ وتی زرا خرچ کتکا، اے سلیمیں دلیں۔ سلیمیں دل کجام انت؟ الذي يرشد بنيه الى الحق، آ کہ وتی چکانا نیکیں راہاں گامگیج کنت، وتی چکانا نیکیں راہانی سرا کنت۔ اے سلیمیں دل والے۔ سلیمیں دل والا کجام انت؟ الذي يكون قلبه خاليا من العقائد الباطلة، ہما کہ آئی دل باطلیں عقیداں چی خالی بہ بی۔ اے نہ کہ ترا یکے ہمے عقیدہ دنگ، غوث ء توار جائے وسیلہ، پلاں بزرگ ء توار بجاں، بغیر چشن نبی، بلانوش ء توار کاں، پلانی ء توار کاں، اے بزاں بربادی دل۔ اللہ چی ترا ہٹائینی، ترا غوثانی نیمگا با، غوث ء توار بجاں، غوث ء توار بجاں۔ غوث وت سجی زندگی اللہ چی ترستا۔ اے نو گوشی تو غوث ء توار بجاں۔ کجام قلب سلیم؟ الذي يكون قلبه خاليا عن غلبة الشهوات، ہما کہ شہوت غلبہ چہ دل خالی بہ بیت، آئی دل ء را غلبہ شہوت مہ بیت۔ کجام قلب سلیم؟ الذي يكون قلبه خاليا عما سوى الله، اللہ چی سوا ہر چیز چی دل خالی بہ بیت۔ ہر چیز چی۔ ہما یک شعری، ہر تمنا دل سے رخصت ہو گئی، اب تو آ جا، اب تو خلوت ہو گئی۔ چونیں زبردستی شعر۔ ہر تمنا، یعنی دنیا ما پشتا دور دات۔ دنیا پشتا دور دیگے مطلب یہ نہیں تو کاروبار مکن، روزی مکن، ما جن چکاں گوش نہ کن۔ ہر کسا ہی مطلب سمجھتا کہ دنیا یلا دی مطلب یہ کہ غلط سمجھگا ہے۔ کاروبار بکن۔ حضرت عثمان وڑا کروڑ پتی ببو، حضرت عبدالرحمن بن عوف وڑا کھرب پتی ببو، لیکن وتی دین مطابق زکاتانی فکر حلال طریقہ بکمائیں، ہچ طرح پرواہ نہ بی۔ ما ہمیں سمجھتا کہ منشیات بکانو، غلطی کار بکانو، سود و بیاج بکان کہ ہمیشی بس، یعنی کہ بس ہمیں بزاں مردم ترشی کہ غلطی، او باقی اگر یکی حلال کمائنگائیں، اگر آ سیر ای بھی غلطی، ای بالکل غلط تشریح کنگائیں، ہر کئی وڑ طرف بھی سمجھائیں۔ اگر حلال روزی منع بوتی، گڑا زکات حکم چہ نازل بوتا؟ زکات احکام ہمیں واسطہ نازل ہے کہ حلال بکمائیں، زکات بکش۔ تو برار، ہر تمنا دل سے رخصت ہو گئی، اب تو آ جا، اب تو خلوت ہو گئی۔ اللہ نوں منی دلا بیا جاگہ کہ نوں وتی دل خالی کتا، ہر چیز چی خالی کتا، بس تئی واسطہ جاگہ ایر کتا۔ اے دل، دلے توکا کہ دنیا بی گڑا اللہ دلے توکا نہ پتریت۔ دلا چہ دنیا خالی کن، غلطی چیزاں، گڑا اللہ پاک تئی دلے توکا جاگہ کن۔ دل میرا ہو جائے ایک میدان ہو، دل میرا ہو جائے ایک میدان ہو، تو ہی تو ہو، تو ہی تو ہو، تو ہی تو۔ دل انچو بہ بیت، صرف اللہ بہ بیت۔ اور میرے تن میں بجائے آب و گل، اور میرے تن میں بجائے آب و گل، درد دل ہو، درد دل ہو، درد دل۔ دل ءِ توکا درد دل بہ بیت۔ غیر سے اٹھ جائے بالکل ہی نظر، تو ہی آئے، تو ہی تو آئے نظر دیکھوں جدھر۔ اے حالت تئی پیداک بہ بی، گڑا تو کامیاب بے۔ ہر نیمگا ترا اللہ نظر بے، ہر جاگہ ترا اللہ رضا نظر بے۔ تو بچارے ما کجا اللہ راضی کنگا، کجا کوشش بکیں، چی بکیں، اے وڑ اللہ راضی کنگے مردم کوشش بکن، گڑا آ کامیابی منی عزیزاں۔ اللہ راضی کنگے کوشش کنگ ضروری ہے۔ اگر من تو اللہ راضی کنگے کوشش نہ کنا، یقیناً کہ من تو ناکام با۔ اور یقینی گپی۔ تو واجہ فرمائیں وقتی کہ ای ہم یک ضروری پیغام ہے۔ واجہ فرمائیں شمے جنکانی واسطہ نکاح کیت، رشتہ کیت، یا تو ظاہر ہے جنین چکی یا کہ جنوزامی، لہذا اشان چی اجازت بگرت۔ اشانا انچو پہ دیم مدیت، ما چون کنا، بس جنکارا جنکیں، بس ما و مسترانی چو شر نہیں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی جنک فاطمہ را اجازت گرگا کہ علی اتکا تو تر تو وش راضی متر بزوری، علی بزوری تی واسطہ۔ لیکن ما گوشن نا، میں غیرت مزنی، میں غیرت چہ نبی چی مستر مزنی۔ وقتی کہ حضرت موسیٰ رشتہ لوٹے، حضرت شعیب وتی جنکارا جست نہ کت۔ اے سجیں دین منا ترا سکارینگا ہے کہ نکاح وقتی کہ جنک کے بوگا جست کنت۔ لا تنكح الأيم حتى تستأمر ولا تنكح البكر حتى تستأذن۔ واجہ فرمائیت، یعنی کہ وتی جنکانی، یعنی کہ نکاح بغیر آنی اجازت مکنت۔ قالوا یا رسول اللہ وکیف اذنها؟ واجہ گڑا چون اجازت؟ اجازت چہ پیمی؟ اگر جنین چکے چون اجازت داں؟ واجہ فرمائے، قال ان تسکت، اگر خاموش بوت، گڑا بزاں آئی اجازت، جستی بکن، اگر ہچی نگو بزاں راضی۔ اور جنوزام آئی زبان سرا، آ زبان سرا وتی، یعنی کہ چیا کہ آ یبری نکاح بوتا، لہذا آئی انچو آ وڑا کہ آر لچک انچو آئی مطلب نبی، تو صاف ظاہری جنوزام واسطہ زبان بگوشیت۔ تو اگر گندے یک چوکی وش نہیں تو آئی نکاح کنے راضی نہیں، نکاح جند نہ بیت۔ اگر انکاری بھی، بھی آخری تک، ایجاب و قبول ٹیم تک بوشی من راضی نہ ہوں، تو یہ نکاح نہ بی۔ اگر یک کیشن یک جاگہ کو گڑا ای بدکاری تو کتو بنوز باللہ روت۔ یاد بداری گپا کی غلط انت۔ تو کدی بھی ای وڑ کنگی نہیں۔ یک جنین آدم نامی خنسا انت۔ اتک اللہ رسول کرا، فاتت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی کریم صلی اللہ علیہ وسلم کرا اتک۔ چی گوشگا لگت؟ ان اباها زوجها، کہ واجہ منی پتا منی نکاح کتا و من ہچ معلوم نہ، من راضی نہ۔ تو واجہ فرمائے تو راضی نہ، تو انکار کتا، گوشی من انکار کتا۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرد نکاح، آئی نکاح جند رد کت کہ نکاح نہ بوتا۔ یعنی وقتی کہ جنک راضی نہیں تو ہر چون نکاح دات کنے۔ یہ غلط ہے، یہ ما بایدیں وتر مسلمانی حیثیت بیارا۔ یہ چیزاں وتی توکا بیارا، اگر رشتے کے یا بریا راضی بھی بھی۔ وقتی کہ راضی بو نو بس برابر۔ راضی نہیں، آ گوشی من بالکل نہ گری، نہیں تو بس زور چون نکاح دات کنے۔ نکاح واسطہ دوئینانی رضا ضروری ہے۔ تو لہذا ای چیزانی سرا خاص خیالداری کنگ لوٹی۔ اور اگر رشتہ کیتے خامخا آئی توکا خرابی نی، آئی نزورگ ای بھی گناہ ہے۔ لہذا یہ کارا بھی کدی من تو مکنا، من تو مسلمان ہاں۔ منا تری احساس بھی کہ من تو اللہ و اللہ رسول گپانی سر زندگی بگوازی۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی، قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے، اذا اتاکم من ترضون خلقا، مردمی بے کہ آئی اخلاق ترا دوست بی، و دین، آئی دین ترا دوست بی، فزوجوا، گڑا آئی را بزور، آئی نکاح بکن، الا تفعلوا تکن فتنة فی الارض و فساد عریض، اگر تو چون نکو زمین سرا بلائیں فتنہ و بلائیں فساد پیدا بی۔ لہذا وقتی کہ یعنی کہ آ دوست یکی دومی ءَ ربا، مطلب جنک ءَ گو شری من راضی ہوں، بچک کی بھی اخلاق ترا دوست بی، نو بزوری۔ واجہ فرمائے شرا نکاح بکن، اگر نہ زمین سرا تو فساد مچاری نے۔ زمین سرا تی وجہ چے فساد بیت۔ اور ہمیں حدیث دگہ یک رندی واجہ فرمائیں، اذا جاءکم من ترضون دینہ و خلقہ فانکحوا الا تفعلوا تکن فتنة فی الارض و فساد کبیر۔ اگر یکی بے کہ آئی اخلاق، آئی دین ترا دوست بیت، آرا بزور، آئی نکاح بکن، آئی رشتہ قبول کن، اگر تو نہ کت، زمین سرا بلائیں فسادی تو کنے۔ قالوا یا رسول اللہ، مردم گو اے اللہ رسول، و ان کان فی، اگر آرا عیبی مان بی بی، دینداری اخلاق شر، بلے اگر دگہ عیبی چمی چیزی عیبی دگہ مانی بی بی۔ فقال اذا جاءکم من ترضون دینہ و خلقہ فانکحوا، واجہ پس سے رند ہمیں گپ جت۔ آئی اخلاق کی ترا دوست بی، آئی دین کی ترا دوست بی، بزوری۔ آئی اخلاق ترا دوست بی، آئی دین ترا دوست، بزوری۔ اے نہیں کہ نو یکی مطلب دست کمو شکایت یا پاد کمو شکایت ہستی، مثلا انچی مردم باز ہیں کہ آئی پاد کمو شر نہیں، انچی مردم دستی چیزی، نو پری چیزے واسطہ تو آرا ریجیکٹ کنے، نزورے کہ ترا عیب مانی، ای غلط ہے۔ وقتی کہ آئی دین ترا دوست بی، چکا جست کن آرا کہ راضی، آ گوشی شر بزوری بالکل، ایشی توکا چی دگہ مسئلہ ہے؟ تو بہرحال شریعت مستریں چیز ہمیشیں کہ وتی نکاحانی فکرہ ببیت، وتی چکاں نکاح بدیت، وتی چک مزن آنا بے نکاحی میلت۔ واللہ ہمیں حدیثانی مطابق صحابہ انچو عمل کتا، یعنی واجہ فرمان صحابہ ہما وڑ عمل کتا کہ مردم حیران بیت۔ وت صحابی شتگاں دومی کرا، منا چکی ہستی تو زورے، من لوٹی من نکاح کی، ای وڑ تک۔ یعنی تو نو اندازہ بجن، ما گوشیں ای غیرت خلاف ای گپ، غیرت نہیں تو عزت گپ آئے، تو نکاح گپ آئے۔ یک تی شریں دوستی، مطلب تو اگر آرا آفر کو یا یک مردمی آرا سورے ضرورت نکاح تو آرا آفر کو، اشتو کجام مسئلہ ہے؟ بلے اگر یکے گوشی چلو من اے حد تک نری، مطلب منی گوما نبی، بلے اگر تئی کرا رشتہ ای کہ نو نخرہ مکن، رشتہ ای ات شری مردمی بزوری۔ تو بہرحال کہ صحابہ ہمے قد تک عمل کتا کہ آہاں وت یکی دومی ءَ را رشتہ آفر کتا کہ منا مطلب اشی کہ چکی است یا گواری است، یعنی اگر ترا نکاح حاجتی تو یعنی کہ منا باز خوشی بی، تو دومی ءَ گوشتا نہ منا حاجت نہیں یا ہو منا حاجتی، تو ای سکے شچا سمجھتا کہ بغیر نکاح زندگی خرابی چیزی۔ بغیر نکاح مردم زندگی مگوازینی۔ تو بہرحال دعا بکنیت کہ اللہ پاک جب تک مار و شمارا زندگ کاں، اسلام سرا زندگی عطا بکاں، اور اللہ پاک مار و شمارا چہ ہر وڑیں گندگی چہ بچاری۔ واللہ کہ نکاح مین مقصد ہمشی کہ مردم چہ بدکاری بہ بچا۔ اور اگر بدکاری معاشرے توکا بی گڑا اللہ عذاب ادا کایا۔ تو پمیشا بدکاری مقابلہ اللہ پاکا نکاح ایر کتا۔ پاکی چیز، اشیا چی چچو فائدہ ہیں، دو خاندان طاقت یک جگہ بی، اور چچو یعنی آئندہ نسل تی بڑی، اور یکی دومی چچو کی بلائیں قوت و طاقت جوڑ بی۔ نکاح بلائیں اللہ تحفہ ای، بشرطی کہ من تو بسمجھاں۔ بلے مرچی مارا جتا می دنیا، انچو پس، انچو چی، انچو پلان، انچو سور، انچو زر، انچو پردہ، آ بیچارہ عمران خان حکومتی توکا وت سڑتا، لوڑتا، برتکا بزگ، نو پدا انچو صبر کن بلے عمران خان حکومت گوزی، گڑا من پدا چار ایشی حکومت گوزی، پدا ایشی چی شتریں دے کانٹی کے برکے، نو اللہ بزن۔ ہمیں وڑ چلگائیں۔ نو آ پدا چدو گنتے، نو تو دیمے انتظار کنے کہ برک دگہ حکومتی کجام بی؟ یعنی حکومت انتظار تو تی نکاح ڈیل کنے، اجباری وڑ مکن۔ بس نکاح بکن، ہمینچو نکاح و نگوشی کہ تو لازم تو برو گانا بجانا بکن، مفت خرچہ بکن۔ یہ درو من تو سرا وت کتگاں۔ اللہ ہمینچو خوش بی گندے کہ سادہ نکاح بی بی۔ یا گورے جوڑے گدے گما گندے نکاح بی بی۔ چند مردم ہما ہمسائگ صحیح بوتا، ہما مسجد مردم صحیح بوتا نکاح۔ ای وڑی نکاح توکا اللہ برکت شامل بنت۔ اللہ رحمت شامل بنت۔ دگہ یک نکاح پوری دنیا ڈومبینتا۔ دنیا خرچہ کتا، کروڑاں، کروڑاں روپیہ خرچہ کتا ای توکا۔ سمجھتے نا؟ ای توکا ہر وڑی گلوکار آورتگاں۔ اللہ لعنت نکاح سر۔ تو یعنی بایدیں ما شما وتی اللہ راضی بکن۔ بہرحال دعا کنے کہ اللہ پاک مار شمارا جب تک زندہ کن اسلام سر زندگی عطا بکن۔ اللہ موت دنگو کلمہ لا الہ الا اللہ موت نصیب بکن۔ دعا کنے مدرسانی واسطہ اللہ پاک آباد کامیابش بکن۔ خاص کر بھائی عبداللطیف جان، بھائی عبید جان، اللہ اش کامیاب بکن۔ مدرسہ شورا مزار قرآن میں درس دوست ساتھ کن اللہ آباد کامیاب بکن۔ بھائی نعمت اللہ، حاصل مراد، منیر، عبداللہ گتری، محمد آصف، دعا کنے اللہ شاہ آباد کامیاب بکن۔ اور دعا کنت کہ میں مخیر حضراتاں اللہ دن دگنی رات چنی ترقی نصیب بکن، اللہ آنی جملہ مشکلات پریشانیاں دور بکن۔ اللہ پاک آنا صحت و سلامتی و عافیت نصیب بکن۔ اور دعا کہ شما درو اتکگے، شمارا ہر یک یار اللہ پاک دن دگنی رات چنی ترقی نصیب بکن۔ اور اللہ پاک مریضانا شفاء کامل عاجلہ مستمرہ نصیب بکن۔ چمیدا چی موتی بیان ہم اختتام کی، وما علینا الا البلاغ، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔